سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه آمانتلو ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیمیز ماهور دستگاهیندادیر. کؤکوموز فا کؤکو اولاجاق. تیونرله کؤکله‌ین دوستلاریمیز، آلت سیملر بو حالتده‌دیر. اوست سیملر و اورتا سیملر. سی‌لریمیز سی بمولدور. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. ریتمیمیز 6/8-دیر بو هاوادا. اول بؤلومون، بو جلسه‌نین چالغی‌سینی چالیم. سونرا باشلایاق مضراب به مضراب آموزشه. بو چالغی‌سی ایدی. کئچک آموزشینه. میزان به میزان. اول میزانیمیز بو حالتده چالینیر. فا پرده‌سینده بیر دنه راست مضراب ووروروق اوستدن یئنیشه. بیر دنه چپ مضراب. اوست سیم دو راست مضراب. اوچومونجو بارماغی قویوروق سول پرده‌سینده چپ مضراب. بیریمینجی بارماقلا فا پرده‌سینده راست مضراب ووروروق. مضرابدان سونرا یاریم پرده‌یه ایکیمینجی بارماقلا سوسلاما ائله‌ییریک. میزانین کلّون آرام ریتمینن چالیرام. نوتلاری آرام حالتده اولور. فا، فا، دو، سول، فا. کی، بونو سرعتلندیریریک، اولور بو حالتده. فا، فا، دو، سول، فا. ایکیمینجی میزان چالغی‌سی بو حالتده‌دیر.